السلام علیکم، امید کردی ہاں تساں ٹھیک ہوسو، خیر خیریت نال ہوسو۔ تے اڄ دی ساݙی ریسیپی ہے چکن نگٹس، جیڑھے ٻہوں ہی آسان بݨسن، ٻہوں ہی مزیدار بݨسن۔ اے تساں جیڑھا ہے اپݨی ٹی ٹائم کیتے استعمال کر سڳدے ہو، اپݨے ٻچیاں کوں لنچ باکس وچ ہی ݙے سڳدے ہو۔ اے سب کوں پسند آندن، ٹھیک ہے۔ ٻہوں ہی مزیدار تے ٻہوں ہی ٹیسٹی تے ٻہوں ہی ایزی ریسیپی اساں انہاں دی بݨائی ہے۔ تساں اے کھاسو تے تہاکوں انشاءاللہ جیڑھا ہے چس آسی، ٹھیک ہے۔ تے اے اساں اے سمجھ گھنو رمضان سپیشل ریسیپی اساں تہاݙے نال شیئر کیتی ہے۔ تے ٹی ٹائم ہی ہک تہاݙے نال اساں شیئر کیتا ہے۔ ایندے کیتے اساں چکن گھنݨے جی، بون لیس چکن گھنݨا ہووے یا تساں اوندا قیمہ گھنݨا ہووے، جیڑھا تہاکوں صحیح لڳدے، ٹھیک ہے۔ اساں ایندے اچ ساویاں مرچاں تے اے ادرک تے لہسن سٹ کے ایکوں اساں کر گھنسوں، وسل سٹ کے گرائنڈ، ٹھیک ہے، پیس گھنسوں اچھے طریقے دے نال اپݨے چکن کوں۔ اے ݙیکھو، اے ساݙا چکن جیڑھا ایندے اچ تھیندا کھڑے گرائنڈ، لیکن ایندے اچ ذرا تھوڑا مشکل نال تھیندے، ہلکا سارا ایندے اچ اساں پاݨی سٹ گھدے تاکہ اے اچھے طریقے نال او تھی ونڄے۔ تے ہݨ اساں ایندے اچ نال سٹیندے کھڑے سے بریڈ کرمبز۔ بریڈ اساں پوری سٹ چھوڑی ہے، بریڈ کرمب بازاروں ہی ملدے، تساں او ہی سٹ سڳدے ہو، تساں اے ہی سٹ سڳدے ہو، ٹھیک ہے۔ او ذرا تھوڑے مہنگے تھی ویندے، اے طریقہ ذرا جیڑھا ہے سستا ہے۔ ایندے اچ ہݨ اساں اے ساریاں چیزاں سٹ کے نمک مرچ اساں سٹیسوں، ٹھیک ہے، اپݨے ٹیسٹ دے اکارڈنگ۔ اے ہݨ اساں کالیاں مرچاں سٹیاں تے اے ہݨ اساں پپریکا پاؤڈر ایندے اچ سٹیا، ٹھیک ہے۔ اے تساں اپݨی مرضی ہے، بس ٹیسٹ انہینس کیتے سٹیندی ہے پپریکا پاؤڈر۔ تے باقی تسی اپݨے، اگر نہیں تساں سٹݨا چاہندے تے تساں نہیں سٹ سڳدے۔ نمک تے کالیاں مرچاں تساں سٹ سڳدے ہو، ٹھیک ہے۔ ہݨ اساں ایندے اچ تھوڑا سارا سٹیندے کھڑے سے آئل، ٹھیک ہے۔ آئل کر کے ایکوں مل کے تھوڑی دیر اساں رکھ چھوڑیسوں فریج اچ، تاکہ اے ذرا ساݙا چکن تھی ونڄے، مطلب کہ تھک کوانٹٹی اچ ذرا سخت تھوڑا تھی ونڄے۔ ول اساں ایکوں جیڑھی گول شیپ تساں ݙیݨا چاہندے ہو، گول ݙیوو، تساں ایویں سکیئر ݙیݨا چاہندے ہو، جیڑھی شیپ تہاکوں بھاندی ہے تساں او اوندے اچ ایکوں بݨا کے تے تساں سٹور ہی کر سڳدے ہو تے اوں ویلے یوز ہی کر سڳدے ہو، ٹھیک ہے۔ فریزر اچ تساں ایکوں ایویں بݨا کے فریز کر سڳدے ہو، ٹھیک ہے۔ تے ہݨ اساں ایکوں کریسوں فرائی۔ ہک پین تساں گھنے، اوندے اچ اساں اے انڈے اچ تساں پہلے ڈپ کرنے، ول تساں بریڈ کرمب اچ ایکوں تساں ڈپ کر گھنے، ٹھیک ہے۔ اے ڈبل روٹی دا اساں بݨایا ہے بریڈ کرمب، اوندے نال تساں اے ڈپ کرو تے ایکوں کرنے تساں ڈیپ فرائی، ٹھیک ہے۔ ایکوں زیادہ بس ہلکے ہی براؤن براؤن جئیں ویلے تھی ونڄن تساں انہاں کوں اتار گھنے، ٹھیک ہے۔ ایکوں چٹنی دے نال کھاؤ، کیچپ دے نال کھاؤ، چائے دے نال، جیندے نال تہاکوں بھاندے نے۔ ٻالاں کوں بہت پسند آندے نے۔ ٻاہر دی بجائے نا تساں اپݨے گھر اچ بݨاؤ تے صاف ستھرا تے مزیدار بݨاؤ۔ ساݙے نگٹس بہت مزیدار جیڑھا ہے بݨے ہن، تساں ضرور ایکوں ٹرائی کرائے۔ اور میری ریسیپی تہاکوں کیہو جہی لڳدی، میکوں ضرور کمنٹ اچ تساں ݙسݨے۔ اے ساݙے نگٹس ہݨ ݙیکھو تیار تھی ڳئے نے، جنہاں the colour ٻہوں ہی خوبصورت گولڈن براؤن کلر انہاں دا آ ڳیا ہے۔ تے ٻہوں ہی مزیدار تے کرسپی کرسپی جیڑھا ہے ساݙے اے نگٹس تیار تھئے ہن۔ اے ݙیکھو جی، ٻہوں مزیدار تے ٻہوں ٹیسٹی۔ میرے چینل کوں تساں ضرور سبسکرائب کرݨے تے ضرور اپݨے فرینڈز اینڈ فیملی دے نال شیئر کرݨے۔ ملدے ہاں تہاکوں جیڑھا ہے ہک ٻئی ویڈیو دے نال ہی، تے نال ہی نال میکوں کمنٹ تساں ضرور ݙسݨے کہ تہاکوں میری اے ریسیپیاں بھاندیاں ہن کہ نہیں۔